وما نمس حاشا المغاربه، حاشا خاوتنا العزاز المغاربه سمحوا لنا. مي كونت il s'agit de ce genre de personnes ou نتوما vous-même j'ai vu des commentaires qui avaient des Algériens des Marocains قالوا له on est des Marocains وماشي عاملين هكا كيما نتايا طحان بو خماج. C'est tout ce que je voulais dire. Excusez-moi ولاد بلادي وبنات بلادي pour ces mots mal placés, mais الله غالب. On est autant que humain, on n'accepte pas ça. Ça n'a rien à voir avec les nationalités. حبي يدير الباز بهلول va. Montre ta gueule. Pourquoi t'as pas montré ta gueule? Tu veux faire l'homme. Tu veux faire زعما le grand homme هذاك زعما شغل نتاع حاجة كبيرة. Regarde nous, شوف راسنا محفين قرعة je sais pas quoi. راح تلعب على روحك. كان طحت في مغربي برك ما جي با ان الجيريان، طحت غير في مغربي كان يعطيك طريحة الكلاب. تو خامج ميكروب va espèce de bâtard que tu es. Ouais, quelqu'un qui est mort toi, au moins هضر لأختك، au moins la moindre des choses. Tu veux زعما soi-disant prendre la défense de ton pays. malheureusement ما هدرتش كلمة بلغة بلادك أطحان. au moins مثل بلادك أحسن تمثيل. بو حاشا الرجال وحاشا المتصنتين. جمال Voilà, Jamel, je te laisse la parole, frérot. السلام عليكم. تسمع فيا؟ À plus. Ouais, merci. اسمعني رفيق، تعمرش كاع راسك. كاين رجال في باريس، رانا معاك خويا، ظالم ولا مظلوم. وهذاك ميكي هذاك نعرفوه، هذاك فيه غير لسان. ميكي خويا ما طيح المرار ما والو. هذاك ميكي هذه ولا عندك كونتاكت معاه طلعه وندير وجهي كاع معاه. ما عنديش كونتاكت معاه انا. يا خايا صافي وين لقاك هذا يا رفيق؟ وين تلاقيت معاه؟ وين؟ رايح نشيل الخبز انا خارج من دياليز رايح نشيل الخبز. شو انا؟ كنت خارج من دياليز رايح نشيل الخبز هما. فاهم. جيت وين تسكن نتايا؟ على وين تسكن من تماك؟ لا وين يسكن في بانيو. هذه على جال بي اف ام وراو الادريسه تاعي. بي اف ام كاش واحد بي اف ام واني وراو الادريسه بي اف ام هما هما اللي قعروني. بانيول ازاي مشيت كوربي وقيلا؟ لا بانيو سي لا واه ليش طريق باطريق طريق كوربي فوالا كوربي. انا نشوفه طحاني عير شهاده وعير لي جاجيري حسبتك على الصح تاع الميكي هذاك. وانا عارفوه، راهم يهضروا عليه. راه كاين لايف هذاك راهم يهضروا عليه. راح نحاسب باش نحاسب باش معايا ما نقولش معاك. نقول لك راه مسلم عليك صاحبنا راه حدايا. راك عارف تاع شكون؟ على بالي. Rafik, salam alaikum. Salam bête. Ça va, tu vas bien? J'ai vu, c'est quoi, je connais avec le clochard. Clochard. Il a voulu faire du buzz. Il a voulu. Ah ouais, bah voilà, c'est ce que j'allais te dire. Je t'ai dit, parce que t'inquiète pas pour lui, il est venu juste pour faire le buzz. Voilà, c'est ça. De toute façon, tu risques rien, et même il me sait qu'il est direct. T'as compris? Il fallait lui dire, j'insulte, le roi t'as comme c'est un son 6, wesh, y'a quoi? Ouais, mais bon. T'inquiète pas, là, il allait pas te toucher. C'était juste pour faire le buzz ou pour faire le truc. Oui, mais خارج من دياليز عيان, j'avais pas envie de me prendre. Oui, j'ai vu que t'étais fatigué la vidéo. J'ai évité le maximum le مشاكل, tu vois. Ouais, t'as raison. ليش معليش. éviter المشاكل انا على باليش. ديجا شل با المومون تاعي باش ندير مشاكل ديجا اصلا. Exactement. Voilà, Roma il voulait genre t'as bien fait, très bien réagi. Il y a 10 jours ils sont venus chez moi. Bah moi si j'étais toi, je vais déposer plainte. Va déposer plainte contre lui direct. Voilà, tu déposes plainte et tu mets sa tête, tu mets la vidéo, tu dis voilà, il est venu pour faire le buzz sur mon dos, il est venu m'agresser alors que je suis malade. C'est tout, Adam Ken. parce que الفيديو تاعي يهدد. Voilà. ومن هذيك تاع
لا فرونس nous accule plus d'ailleurs. فرنسا عندك سنه 32 سنه هذه غادي يخلصها هذه. Bah oui, exactement, tu dis ça. Tu dis, Blé, il fait des vidéos, il m'a insulté tout ça, ils ont insulté et tout ça, et puis voilà, tu donnes comme vidéo, comme preuve, et tu dis, déjà, il a pas le droit de te filmer, droit d'image. Déjà, il a pas le droit. Parce que tu l'as pas autorisé. فهمت؟ voilà. يقربوا يدين جدو ونشوفوا الغوا تاعو واش راح يدير لهم. ما يدير لا والو، اش غادي يدير له؟ انا ما فهمتش انايا اش غادي يدير له؟ ما يدير لا والو، اش غادي يدير له؟ راه لاعب صحته. السلام عليكم جمال. المهم المهم ما هربت ما خفت ما والو، قابلته السلام عليكم. Déjà, Rafik, je t'explique. Même si, par exemple, tu vas pas te mettre en danger parce que toi, tu es dialysé, tu te blesses et tout, c'est pas bon. هو déjà لو كان جا راجل وفحل il s'en prend pas لواحد مريض على بالو بلي ما tu vas pas pouvoir زعما تضارب معاه ولا tu te blesses ولا فهمت. كان جا راجل يروح الالجيريان واحد اخر وتشوف الالجيريان هذاك شي يلصقوا في الحيط فهمت. كلاب هادو ما يضربوا غير في الظهر. بصح انا كنا نقول انا وهشام طيره ملي كنا في بارو هشام ضل معاه واحد ما جاش قسما بالله ما على بالناش هذا كيف تلاقى معاك وجا عندك بغا يشيع بيك وصاير وانت على بالك غادي جمال باسكو راك مريض وكل شيء عاني جمال عسو هذا باين عسو. حتى واحد يهضر عليك هضره يا جمال يا جمال شوف نعطيك من الاخر. رفيق عنده تقريب 5 سنين ولا 7 سنين في لابليكاسيون جامي مروكي دنا له شافو مريض خارج رايح بيدير الباز هذا ما كان. رفيق جامي راتي واحد نعرفو رفيق نعرفو انا جامي راتي واحد الله غالب جاتو في لو مومون رفيق مريض عنده مشاكل عنده امور عادي ما كان والو. رفيق مات غير كما والو وراه يخلصها بقرا وبنت ما تغيرني كاين والو. رافيق ليسونسيال خلوني ولا زعما ضربوني. يعطيك الصحة يعطيك الصحة. انا خويا جدت البوس تاعك صحتك خويا العزيز. كاين والو دوكا اسومي هذا ما